ساتیم اولوغزاده دوم سپتامبر سال 1911 در عائله دهقان به دنیا آمده است. والدان ساتیم خان از طبقه کمیزات کشاورز ولی صاحب دل بودند. مادرش نیز زنی باسواد بود و کم کم مشق شعر میکرده است. حیات و زندگی ساتیم اولوغزاده را تشبیه به حیات و روزگار استاد صدرالدین عینی می‌دانند. فاجعه دردآوری که در ایام نورسی بالای سر ساتیم خان می‌آید، این در سن 9 سالگی از دست دادن مادر و در 10 سالگی از پدر محروم شدنش میباشد. ساتیم اولوغزاده پس از این همه رنج‌ها در مکتب اصول نو که تشکیل شده بود به تحصیل فرا گرفته می‌شود و آن را با سر بلند ختم می‌کند. بعد سال 1925 به صف دانشجویان دارالمعلمین تاجیکی شهر تاشکند پذیرفته شده سال 1932 آن را ختم می‌کند و 1 سال در همین مؤسسه تعلیمی به کسب معلمی مشغول می‌شود. ترجمه حال ساتیم اولوغزاده کمی به حیاتی استاد صدرالدین عینی شباهت دارد. یعنی در سن خردی آنها از پدر سن 9 سالگی از پدر و مادر محروم میشوند و تمام دشواری هایی که استاد از پس سر میکنند در همین پویستی قصه صبح جوانی ما به خوبی تصویر شده است. 4 سال تحصیل و 1 سال معلمی در دارالمعلمین به شخصیت و حس خودشناسی ساتیم اولوغزاده مساعدت می نماید. او در این مدت به ایجاد شاه ستون‌های ادبیات تاجیک از قبیل رودکی و فردوسی و دیگر بزرگان شناسایی پیدا نموده با استاد صدرالدین عینی، ابوالقاسم لاهوتی، نثار محمد و دیگران وامی خورد. در نیمه دیمی سالهای پنجم عصر 20 دومین ادیبی که بعد از استاد عینی در معرفی تاریخ و فرهنگ خلق ملت تاجیک اثرهای بسیار ماندگار ایجاد کرده است. نویسنده خلقی تاجیکستان برنده جایزه دولتی به نام استاد رودکی ساتیم اولوغزاده می باشد. واقعا هم ساتیم اولوغزاده از جمله آن نویسندگانی می باشد که فعالیت ایجادیش خیلی فراخ و دامنه‌دار است. همچنین در سالهای در دارالمعلمین شهر تاشکند تحصیل کردنش با دانشجویان فاکولته شرقشناسی اونیورسیتت آسیای میانه کلاودیا دوستی پیدا کرده بعدها با او ازدواج نموده صاحب 2 فرزند میشوند با نام عزیز و نورخان. به نظر و اندیشه محققان فعالیت ایجادی استاد ساتیم اولوغزاده از ترجمه آغاز می‌گردد و واقعا کار ترجمانی ایشان را خواننده بهای اعلی می‌دهد، زیرا یک عالم برجسته و نویسنده دانشمند است استاد ساتیم اولوغزاده که آفریده‌هایش بر روان خواننده متأثرند. یکی از زیاییان اولی تاجیک هستند که در فرهنگ نوی تاجیکی، در زبان و ادب نوی تاجیکی یکی معاصر است. البته یک شخصیتی واقعا برجسته می باشند. بسیار خصوصیت های سبکشان هم به همین گونه یک مناسبتی بچگی و جوانی، دوره خوانش و محیط زیست و محیط کمالاتشان وابستگی کلان دارد. انا به همین خاطر ما یاد می‌بریم که تا کلام در اون کس به عائله های روسی رفته آمد داشتند و اولین کتاب های بچگانی روسی دیدند و تصورشون درباره ادبیات پیدا شده است. انا خیلی چیزها آغاز بود و در برابر در یک وقت اون کس هم ادبیات کلاسیک هم ادبیات نوی تاجیکی می‌دانستند. یک حکایه دارد نویسنده روس الکسی با نام سوموادیک، گویا همین حکایه هنگامی در وقتی که در دارالمعلمین تاجیکی شهر تاشکند تحصیل می‌کردند، این در قصه صبح جوانی هست. فقط من اینجا یک چیز اشاره کردنی هستم که بسیاری محققان ما، علمان و دانشمندان ساحه ادبیات شناسی ما بر آن نظر هستند که گویا همین ترجمه ناخواسته به دست استاد عینی افتاده است که این چیز قابل قبول نیست. از دفتر یادداشت‌های من که با سال 1935 ساتیم اولوغزاده اینا چاپ کردگی هستند، در اونجا استاد ساتیم اولوغزاده اشاره میکنند که همین ترجمه که با همراهی پانوف گفتن یک همشریک همدرسی ساتیم اولوغزاده که باید اصلا تعلیم دیده فاکولته شرقشناسی بودن که ترجمه شدگی است، اینا مسئول نشریات مخصوص به استاد عینی میفرستد و میخواهد که نظر استاد عینی را نسبت به همین
тарҷумони ҷавон бидонад. ва хушбахтона баъд аз оне ки устод айни тарҷумаро мехонад, ба масъули нашриёт ки дар шаҳри Самарқанд буд мактуби расмӣ мекунад устод Садриддин Айнӣ ба масъули нашриёт ки тарҷумони ҷавонро ёбед, тарбия кунед ва умед аст ки аз ӯ хеле тарҷумони хуб ба воя мерасад. баъд аз як хусусияти дигаре ки дар эҷодиёти Сотим Улуғзода дар фаъолияти эҷодиёшон ба назар мерасад, ин донистани забон аст. онҳо забони русиро хеле хуб медонистанд ва тарҷумаҳое ки анҷом доданд беҳтарин тарҷумаҳо дар адабиёти нави муосири тоҷик шинохта шуданд. ин асари ҳамон Войнич, Ормагаз, баъд Погодин, одами бесило, баъд Шекспир, Вильям Шекспир, Дон Кихот, Островский, гунаҳгорони бегуноҳ, ҳамаи тарҷумаҳои беҳтарин тарҷумаҳо аст. дар бораи ин ҳам яке аз забоншиносони номии тоҷик Камолиддинов Баҳриддин дар яке аз баромадҳояшон қайд карда буданд ки вақте ки онҳо забон, услуб, яъне услуби нависандагонро меомӯхтанд, дар ҳамин сабку услуби Сотим Улуғзода ягон ҷумла, ягон калимаи зиёдтиро намеёфтанд. Чӣ дар тарҷума, чӣ дар асарҳое ки тарҷума карданд ва дар чӣ забони русиёнчиё ки навиштанд, барое ки хеле ворид буданд. яъне онҳо нависанда ки аз болои худ хеле кор мекарданд. як намунаи ибрат барои масалан насли имрӯз аст. устод Сотим Улуғзода соли 1930 ба пойтахти Тоҷикистон Сталинободи он вақта меояду кору фаъолиятро дар идораи рӯзномаҳои камсамоли Тоҷикистон, ҳоло ҷавонони Тоҷикистон, Тоҷикистони сурх, ҳоло ҷумҳурият ва маҷаллаи барои адабиёти социалистӣ, ҳоло Садои Шарқ фаъолият мекунад. ҳамчунин солҳои 1934 то 1937 вазифаи котиби масъули раёсати иттифоқи нависандагони Тоҷикистонро ба уҳда дошт. вале аз ҳама муҳим он ки устод Сотим Улуғзода то соли 1950, яъне то нимаи аввали садаи 20 дар давраи шӯравӣ, он фаъолиятҳое ки доштанд, чӣ дар иттифоқи нависандагон, чӣ дар Дорулмуаллимини шаҳри Тошканд ва бо ҳамкориҳо бо донишҷӯи шаҳршиносӣ худи университети шаҳри Тошканд ки бо тарҷума сару кор доштанд. ибтидои кори фаъолиятшонам бо тарҷума, бо ҳамон тарҷумаи китоби Алексеев Сомвадик шурӯъ мешавад. ҳамаи инҳо ба шахсияти Сотим Улуғзода, ба ташаккулёбии шахсияти Сотим Улуғзода таъсири мусбӣ мерасонад. фаъолияти Сотим Улуғзода водор месозад ки ба шаҳру ноҳияҳои ҷумҳурӣ сафар карда зиндагии мардумро бештар омӯзад. ҳамин тавр устод Сотим Улуғзода соли 1940 ба аспирантураи Институти адабиёти ҷаҳон дохил гардида ҷиддан ба фаъолияти илмӣ мепардозад. баъдан баробари оғози ҷанги бузурги ватанӣ соли 1941-45 Сотим Улуғзода ба сафи қувваҳои мусаллаҳ ҷалб мешавад ва соли 1944 аз сафи артиш ба ақибгоҳ даъват мешавад ва то соли 1946 ба вазифаи раиси иттифоқи нависандагони Тоҷикистон кор мекунад. соли 1944 бо супориши ҳукумати ҳамондавраи вақт устод Улуғзода ба Тоҷикистон баргашта ба ҳайси раиси иттиҳоди нависандагони Тоҷикистон то соли 46 фаъолият мекунад. осори насрии Сотим Улуғзода бою рангин буда мавзӯъҳои гуногунро дар бар мегирад. баъд аз соли 46 тамоми фаъолият, тамоми кори Сотим Улуғзода ба кори эҷодӣ машғул шудан мегардад ва дар ин вақт ҳамин ибтидои фаъолияти адабиёшон бо навиштани қиссаи ёрони боҳиммат, ин ҳам ки ба мавзӯи ҷанги бузурги ватанӣ ва сюжеташ ҳам ҳамин чиро дар бар мегирад, шурӯъ мешавад. ва ҳамин баъд Сотим Улуғзода ба навиштани асарҳои аз он ҷумла Субҳи ҷавонии мо, ин асари ёддоштӣ аст ки ҳамон ёддоштҳои Садриддин Айниро ба хотир меорад. дар бораи рамани Восе ки шӯриши қаҳрамонии мардуми миллати тоҷикро дар бар мегирад ва бисёр дар сатҳи баланди эҷодӣ навишта шудааст. ва дар ҳамин давраи фаъолияти устод Улуғзода адибони ба монанди Лоиқ Шералӣ, Бозор Собир,
ҳумуми қаноат, гулрухсор, яъне ана ҳамино ва ҳатто бубинем ки бо ана ҳамон гулрухсор устод гулрухсор вақте ки занони сабзбаҳоро менависад, маҳз бо пешгуфтори устод Сотим Улузода чоп мешавад. ёдовар бояд шуд ки даҳо адибони мо дар пайравӣ бо осори насрии устод Сотим Улузода эҷоди наср карданд. яъне метавон гуфт ки воқеан Сотим Улузода адиби сермаҳсул ва эҷодаш таъсирбахшу таърихӣ. устод Абдулҳамид Самадамо бе ягон муболиға гуфта метавонем, устод Атомир Хоҷа ва даҳо адибони дигаре ҳастанд ки ана имрӯз мо гуфта метавонем ки дар пайравӣ ба ана ҳамон насри таърихи устод Улузода роҳ овардагӣ ҳастанд. Сотим Улузода баъди солҳои панҷоҳум ба душвориҳои зиёд рӯбарӯ гардид, махсусан замоне ки писараш Азиз соли 1967 ҳангоми сафари расмӣ ба Ҳиндустон аз сафоратхонаи Бритониёи Кабир паноҳгоҳи сиёсӣ хоста ба хориҷа муҳоҷират намуд. ба вай зарарнок будани фридизмро дуруст фаҳмон надодам. بعد تربیت کردم. تربیت خوب کردن نتونستم. بعد من چند تربیتی رو مکتب سنتی تربیت کرد. 12 سال در آینه من نبود، در مسکو بود، بعد در هندوستان بود و آخر کار کرد. اونها هم تربیت کردن نتونستن. این همش این عیب‌ها بود به من نسبت داده شد. аз ҳама душвортарин ҳаёти бисёр мушкил ва печидагиҳое ки дар ҳаёти Сотим Улузода ба амал меояд, ин ҳам баъд аз он ки писараш Азиз аз 1967 вақте ба Ҳиндустон сафар мекунад ва паноҳгоҳи сиёсӣ дар сафоратхонаи Бритония Кабир меҷӯяд ва муҳоҷират мекунад, ба он ҷо ба таъқиби сахти ҳукумати шӯравӣ дучор мегардад. ва ин боис мешавад ки бо вуҷуди он вақте ки ба фаъолияти эҷодии Сотим Улузода назар мекунед, мебинед ки бо вуҷуди он Сотим Улузода иродаи қавӣ доштанд ки ба омӯзиши таърихи халқи худ шурӯъ намуда беҳтарин асарҳои чӣ дар илми адабиётшиносӣ, мақолаҳои илмӣ ва асари рисолаи илмӣ дар бораи Аҳмади Дониш таълиф мекунанд ва чӣ асарҳои таърихие меофаранд ки ҳисси баланди миллӣ, ватаншиносӣ, ватанхоҳӣ, худогоҳии мардумро дар дили замири ҳар банда бедор месозанд. устод Сотим Улузода адиби пурмаҳсуле ба ҳисоб меравад ки эҷодиёташ хеле рангин аст. Масалан, мақолаҳои илмии зиёде дар мавриди адибони форсу тоҷик аз қабили Сайдову Лоҳутӣ, Садриддин Айнӣ ва даҳо адибони дигар рӯи чоп меорад. дар соҳаи илм бисёр мақолаҳои илмӣ доранд дар бораи Лоҳутӣ, Айнӣ, дар бораи танқиди адабӣ, адабиётшиносии аҳли намояндагони адабиёти классикӣ, Рудакӣ, Фирдавсӣ, Дақиқӣ, Сино мақолаҳои зиёд навиштанд. Бинобар ин дар илми адабиётшиносӣ саҳми сазовор гузоштанд ва бинобар ин Сотим Улузодаро ҳамчун олим, донишманд, ҳамчун нависанда агар шиносем, интар беҳтар аст, интар хубтар аст, ба он хотир ки Сотим Улузода аз аҳли адаб бо ҳамин сифатҳояш фарқ мекунад. ва дигар ин ки Сотим Улузода таърихнигор ҳастанд. даврони фаъолияти эҷодии Сотим Улузода хеле даврони хуб буд, зеро рақобати эҷодӣ дида мешуд, яъне нависандаҳо талош мекарданд асарҳое офаранд ки ба дарди мардум бархурд кунанд. дар донишгоҳи миллии Тоҷикистон низ ана ҳамин ҷашни устод Улузода баргузор гардид ва нависандаи халқии Тоҷикистон
عبدالحمید صمد رو ما به این چورابینی دعوت کرده بودیم. استاد عبدالحمید صمد از همون خانهشون، از کتابخانه شخصی خودشون روایت سغدی استاد ساتیم اولغزاده رو آوردن که یک کتابچه خردکی کیسگی بود و استاد عبدالحمید صمد اشاره کردن که شما ببینید که یگانه ادیبی که با همچون یوولیر اثر چاپ شدگی است استاد ساتیم اولغزاده است. این از چی شهادت میدهد؟ از اون شهادت میدهد که واقعا هم استاد اولغزاده عمر با برکت خود رو صرف همون تاریخ فرهنگ ملت تاجیک کرده است. یادآور شدن خوب است چون ادیبان زیادی در مورد ایجاد بزرگ ساتیم اولغزاده و نویسنده با مهارت بودنش حرفها گفتند. فقط محمد جان شکرов میگویند که ساتیم اولغزاده از جمله آن نویسندگانی است که با فعالیت او در ادبیات یک پروسس نو شروع می شود، اون هم در آموزش تاریخ، یعنی آموزش مجموعه این یک فعالیت استتیکی از مجموعه کمپلکسی و جدا می شود، یعنی فعالیت نو با عمل می آید با همین اثرهایی که ساتیم اولغزاده ایجاد میکنند. بعد دیگر اینکه وقتی که با ساتیم اولغزاده در واخوری ها سوال میدین که شما برای چی مثلا با تاریخ رو آوردید، اونها یک بسیار سخن خوب میگن که اگر که تاریخ خود رو دانی پس ملت خود رو تو میشناسی. باید گفت که نثر بدیعی در ایجادیات ساتیم اولغزاده بعد جنگ بزرگ وطنی موقع خاصه پیدا میکند. در آچرک و حکایه های اتک از سال 1944، سیاحت بخارا با عینی سال 1950، قهرمان دینی است که این همه واقعه های دوران شوروی را در بر میگیرد. فعالیت اولغزاده با اثرهای نقدی، انتقادی، چون منقد فعالیت داشتن، بدتر اثرهای دراموی می نویسند. من گمان میکنم که همین چیزهایی که چیزی نو نوشتن، ترجمه کردن، درام چیزی نبود در ادبیات نوی ما دراماتورگی نداشتیم. همین چیزها همش وابسته به آن که تا کدام درجه اولغزاده به ادبیات روس و جهانی کم کس شناس بودند. همین شناساییشان سبب شد که همین در ظهور و تشکل ژانر نوی دراما و دراما نویسی سهم گیرند. و درست میگه در ترجمه مقام بسیار کلان دارند و خیلیشان بزرگ است. یکی از ترجمه های خیلی خوب هستند. زبان ترجمه هاشون بسیار زبان و شیرین است. اولین رمان استاد ساتیم اولغزاده نواباد که اون با مسئله های متحد کنی خواجگی های دهقانی و آبادانی دهات تاجیکستان در زمان شوروی بخشیده شده است. اثرهای نثری ایجاد نموده‌اش از قبیل واسع، داستان‌های شاهنامه، فردوسی و دیگر اثرهای میباشند که مسئله‌های زیادی وطن‌دوستی و میهن‌پرستی را در بر میگیرند. دیگر اینکه اولغزاده یک اندازه به جریان زمان اندک همراه شدن میخواستند، برای همین یک رمان نوشتن هم آخر سالهای 40 با نام نواباد، دیار نواباد و همین خیلی حتی همین رمانشون 3 بار تحریر کردیم کس 3 بار تحریر کردم به خاطر اینکه اولش که رمان نویسی کاری نبود برای قسم رمان عموما برای ما نبود. چند رمان داشتیم، داخونده، شادی، آدمان جاوید، همین 3 رمان داشتیم. در همین وقتی که این رمان نوشته میشود برای همین استاد اولغزاده تجربه هم کردن، لیکن آقاس در موضوع همین روز تقاضا کردگی موضوع نیستن. یک جا کردن کلخازهای خرد به هم آوردن، خواجگی کلکتیوی وسعت دادن و بقوت کردن و چخیل همین نوآوری کردن و غیرها. برای همین کار چیز روزنویسی کار ساده نیست. چیزی اثر بدیعی نوشتن در موضوع روز کار ساده نیست و هنوز زندگی و تصدیق نکرده است، به یک جایی نرسیده است، اما نویسنده جسارت کرده همین تصویر کردن میخواد که به کجا میرود، چه اهمیت دارد. وقتی که ما با آثار نثری استاد اولغزاده رو میآوریم ببینیم که روایت سغدی، رمان واسع، رمان فردوسی، صبح جوانی ما، اینها اثرهایی هستند که مخصوصا در صبح جوانی ما اکثریت زیایان کشور ما او شخصانی که در برپا نمودن هم سابق تاجیکستان شوروی و هم تاجیکستان
صاحب استقلال ما کوشش ها کردگی هستند در صوب جوانی ما هست. یا ببینید که مثلا رمان واسه اولوغزاده به خاطر مثلا یکی از قهرمانای ملت تاجیک واسه بخشیده شده است، یا به همین مانند رمان فردوسی استاد اولوغزاده که به همگان معلوم است این چیز پوشیده نیست که خوشبختانه سال 1997 در جمهوری اسلامی ایران همچون کتاب سال اعتراف شدن، این باعث افتخار ما مردمی تاجیک می باشد. اثر مشهور دیگر ساتیم اولوغزاده این رمان واسع می باشد که از 33 باب عبارت بوده قهرمانی واسع را انشا نموده است، یعنی مبارزه بر ظلم و رسیدن به زندگی آسایشته که خواننده را وادار می سازد تا از خاک و آب و مرز و بوم خویش بر ضد استیلاگران ایستادگری نموده حمایتگر میهن و سرزمین خویش باشند. ساتیم اولوغزاده یکی از بهترین درامانویسان زمان خویش به شمار می رود که فیلم نامه های نوشته اش در دهها آزمون و فستیوال های سطح آسیا و آفریقا و دریافت بهترین جایزه ها نایل گردیدند. فیلمنامه هایی که استاد ادیب بزرگی ما ساتیم اولوغزاده دارند، از آن جمله جوانی ابن سینا که در ازبک فیلم است سال 56 و بعد قسمت شاعر که سزاواری در آزمون بین المللی فیلم های عقاب طلایی سزاوار میگردد سال 57 نشر می شود، به نوار گرفته می شود. همه این از استعداد بلندی نویسنده گواهی می‌دهد. اولوغزاده در نثر ما قهرمان توانا، قهرمان دلیر پرقوت، قهرمانی که قهرمانی که در واقع اقتدار معنوی انسان در عین زمان نهفته است. در همین تصویر این خیلی شخص بسیار کامیابی‌های بسیار دارد. ساتیم اولوغزاده از ادیبانی بود که تاریخ ملت خویش را خوب از بر کرده بود و همیشه در تلاش آن بود که اثرهای آفرد تا تصویری از گذشته و ماندگاری به آینده ملت باشد و همین گونه هم شد. یعنی باید گفت که جای افتخار است که مادر ملت تاجیک چنین فرزندانی را به دنیا آورده و به وای رسانیده است که قلبشان برای رشد و نمای ملت خویش می‌تپد و قلمشان در تصویر و ایجاد صرف. با تشبث پیشوای معظم کشور اساسگزار صلح و وحدت ملی جناب عالی محترم امام علی رحمان سال 2021 110 سالگی نویسنده خلقی تاجیکستان ساتیم اولوغزاده در تمام مؤسسه‌های فرهنگی و علمی کشور برگزار گردید. یادآور باید شد که در عرفه از بین رفتن اتحاد شوروی ادیب با عنوان نویسنده خلقی تاجیکستان و جایزه ادبی با نام استاد رودکی سزاوار می‌گردد. سال 1997 25 ایون استاد اولوغزاده از دنیا را ترک کردند و راهبر دولت همین سالها برای بستن قدنامه سازشنامه وحدت ملی استقلال صفور بودند و پیشوای معظم کشور با عیادت ساتیم اولوغزاده رفتند و با تشبث راهبر دولت با همون هواپیمایی که اعضای حکومت می آمدن بعد شنبه ما استاد اولوغزاده را آوردند. با امر پرزیدنت کشور محترم امام علی رحمان جسد ادیب به دوشنبه آورده شده در مزار باغ لوچاب به خاک سپاریده شد. مرد نمیرد به مرگ، مرگ از او نام جست، نام چو جاوید شد، مردنش آسان کجاست.